ਸਾਡੇ ਤੇ ਐਸਾਨ ਬੜਾ ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ ਜਿੰਨੇ ਸਾਨੂੰ ਆਪਣਾ ਕੁਰਾਨ ਦਿੱਤਾ ਏ ਹੁਣ ਸਾਰੇ ਨੀ ਬੋਲਦੇ ਉੱਚੀ ਕਹਿ ਦੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਸਾਡੇ ਤੇ ਐਸਾਨ ਬੜਾ ਅੱਲਾ ਪਾਕ ਦਾ سلطان دیتا ہے مالک جو ہویو دنیا دا تے کائنات تیری موت آجے تیرے حکم تھی سورج چڑھدا اے تیرے حکم تھی ہندی رات تے تیری حمد ثنا سمجھان واسطے او نبیاں دا سانو سلطان دیتا اے ایک ایک حرف دیا دس نیکیا کمالا ہن ہن تیرے واسطے کیوں کہہ دیو ہاتھ کھڑا کر کے کہہ دیو سبحان اللہ ایک ایک حرف دیا دس نیکیا سلطان دیتا ہے